मज़ीद ऐसे अच्छे गानों के लिए हमारे चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को भी दबाएं और साथ साथ वीडियो को लास्ट तक देखना दोस्तों। वीडियो पसंद आए तो वीडियो को लाइक शेयर जरूर करना और चैनल को सब्सक्राइब करना। थैंक यू। खास इंफॉर्मेशन इस्माइल जान अफगानिस्तान वाला तीका दे दोषी पम्मान सनम आतिन तियारे गिला हारे नायक क्या दातिन तीका दे पम्मान दोषी सनम आतिन तियारे गिला हारे नायक क्या दातिन।
نباز کرتن شکا ندین وش ناراستم نکرتن دا سادگی هستی من چون در رفتون من گنا بودی دیلاتی جدتون مسام ورحانم آخر تیون من نیپیسم از گوشن این کاسیون من دی جند نکن کوشش پا من سلاتینه هنچاین تی گفن پکا دیلاتینه پردیس دیلا مکن گودا شغل کرتون کسا من اللہ چیریک بدل کرتون مافکن نهی واری گسا مکن شمن من گودوار سانگئی کسا مکن پمن وارا مرے پن نائے راد پیتا مافن نا دل نبائی پل جان گودا دلن سافن یک گواندی ایادے کلا منا پھرتن بازور وطی وشکو آخر میں انتنتن من تاکن دیستان دیرین زیرین نی پل تباز کتا چمتی یکیرین من پا مراداتون تاوت غلطی کو تانین گئی ننشتون سانگئی تم نسیکو دیرن نبی شغل کم نیتوار داتن من تیم دستی آبان پل باتن دستی وطی آبان دلی دلازار کو کوتیم گپا چیزنی سرالار کو من پند جتاتون پاد ودم بروکاتون من شاہ سر درداتے مادن لوکاتون گلا گو گلا کشی بزمان آئی کو من کافا یکیات گاراو تدوائی کو من وش بیان من تو دوام دی حوالات کئی پک دوالوٹی پکا حوالات کہ چھونے نے استن کی پک دوالوٹی نامے بگر کو من معلوم منا پودی دیگانا گے استن یاش میں جندائی نامے بگر کو من پیسے نامی کائی اللہ منی دعائن کے مجھ دفر بن بن ہر کا پتا لوٹی آوانا ناکام کر وجدار تا فریادا اللہ غریبانی نسوندو بدحالن آبد نصیبانی کلی دلن گومن ادگانا بد رازی کنتو دلش مومن پمن سلائش بی ان جانا نیدین من یہ وعدہ ان کرتا بلی سرن گوتن من تی کفن کرتا کلا تینت مینا حوانی جوانین ان کا بگانا ان آنگو غیرت مین کل جان تہی نادرن پساو تی رازی کت تمین دلے بشکن مجھ کی سوئی سیکت تم نا اجازت دے کائن پدی دوارا زندگ بوتن کائن بروا سموتارا ون جان مگے دعا کر انشاءاللہ کائن زود ہمیں سے اچار روز پت بلکن سانگ میں بوت پردیس بختے بوتی کی لوانن دی من تا بوا چونن ناوتا خدا گندی پردیس بختے بوتی کی لوانن دی من تا بوا چونن ناوتا خدا گندی वीडियो अच्छी लगे तो वीडियो को लाइक करना और चैनल को सब्सक्राइब करना। थैंक यू। वीडियो अच्छी लगे तो वीडियो को लाइक करना और चैनल को सब्सक्राइब करना। थैंक यू।